بسم الله الحمد لله نحمده ونستعين ونستغفره ونعوذ بالله من شر انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد السلام عليكم ورحمه الله وبركاته والله يا مانتي وحن هبينا كهد الله ارحمه هذوك مانتي رجنا كهد الله ربا رمتي يعني كل يبقى وحكو خايستو mid hore waxa weeyaan waaliga dharkii dhar maxbuusan haystaan in baa xogay ugu Cabdi Nasir Ismaaciil ba maalin maani waxaan u naqaanay maan soo maalin Cabdi Nasir aan u naqaanay waa runtii waxyaalahan ka faa'iidaystay xagga IT-da markuu joogi jiray Sola groups markuu ah laakiin hadda Sola board aan noqday aan wax isku haysana aniga asaga marka ana waxaan ku haystaa asaga waxa uu haystaa marka ninkaas waa rabaa inaan xaga ka taabto in la yiraahdo Cabdiraxmaan Bashiirna asagana waxaan rabaa inaan ka taabto oo aan u wada naqaano runtii waxa jirta waa ka hadli doonaa laba nin oo kale wadaadaan waliba aan isla soo shaqaynayna waxaan rabaa inaan wax ka taan xoogaa ka taabto oo maxamed iriis iyo ninkale caliwjiis marka labada saasa loo yaqaana mule marka labadan waa lagu wadaaday xigaan wadaado waaye oo maartay aan waliba isla soo shaqaynay wax badan raggaana wax weeyaan maartay kulli haddaas waxaan iska baranay maartay ana aqaana labadaba laakiin oo yani waxaan ku aqaana miidiyada runtii si ay ugu jiraan laakiin ayagu saasiin ay yaqaaniin in kala ma kala aqaanin warkoodana xogaa laga fahmayo khaasatan Cabdi Nasir marka waxaan rabay marka qoladan marka anagu waxaan u naqaanaa cilmaaniyiintu ka taa u naqaanaa labadan oo Cabdi Nasir iyo Cabdiraxmaan waa saasan u naqaanaa si aad u fahamtaan waxa weeyaan hadda koor waan ka hadlay cilmaaniyada iyo qaabkay ku timid say tahay iyo waxay tahay waa ka soo hadda kooran ka soo hadlay laakiin hadda waxaan yacni ku soo xirayaa warkan aan ku soo xirayaa waagii hore dowlad islaam iyo waxa iska soo horjeedi jiray iyo dowlad kaafira iska soo horjeedi jiray hadday dagaalamaan hadday islaam nabdaan marna duwal waa noqon jireen kaaladu waa isaga badnay duwal inay noqoto laakiin islaamku sida badanaaba ayakana duwal waa ka dhacay marka ayaga saas leh marka mabda' la isaga soo horjeedi jiray mabda' islaam la yiraahdo iyo mabda' kale oo iska soo horjeedo oo gaalnimo ayaa isku soo horjeeday marka warkan hadda la caalamiyeynayo oo la insaaniyeynayo marka caqiidada dadka xukunta sida badana caqiida marka la isku haysay qarnigii hadda dhamaaday hortiisii khaasatan 24-kii marka ay ahayd 1924-kii taqriiban dowladdii ugu dambeyso islaam sheegan jirtay ayaa lagu looga takhalusay lagu dumiyey saasay lagu dumiyey bas marka dowladdii markii la dumiyey dadkii islaamka ahaa haddana waxa weeye waxaa lagu sameeyey duulaan kale intaan taasoo gaarin waxaa dhacday ayagii markaa haddana laba mabda' iskaga hor yimid oo laakiin labaduba xagga dhaqaalaha iska leh la xagga dhaqaalaha isaga soo horjeeda seen dhaqaalaha aan ka yeelaynaa laakiin bahalkii caqiidadoodii asalka ahaydna ka wada tegey waa ka wada tageen oo hadda qolo hadda waa si oo shucuuriyaho oo marka tacasuba way ugu jirtaa laakiin markaas iyagu iskuma haysanin diin iskuma haysanin waxay isku haysteen dhaqaale la isku haysta qolna shucuuriyaha ahay qolna raasmaalini ahay bas marka sagaashamaadkii markii la joogay intaan taas maartay ama soo gaarin waxaan dhacday marka islaamkii laakiin markii dowladoodii la dumiyey waa la qaybsaday marka xornimo aan maartay aan dhammaystirnayn lixdamaadkii iyo wixii ka aga dhowaa ala siisiyey qarnigii hadda tegey ala siisiyey laakiin si qaanuuniya lagu xukumo qaanuuniga iyo awood labadiiba lagu xukumo waa yacni ciidankii waa laga qaaday laakiin qaanuunkii iyo raggii u maamuli lahaa labadaasi
أي جري مركا لما كان مركا إسلاميين إسلام كاد مسلمين تاعها مركا دولة دولة للدمية هدنا وحلو جسوا دولة غزو فكري وحلا جرا مركا إن فكرة أهان لولا الدريرو مركا فكرة أهان إن لولا الدريرو لقالنا الدريرو دولة نمدينا لقال الدريرو لقى قبصري لكن فكرة أهان إن لولا الدريرو عقيدة أهان لولا الدريرو لمن مارتي مبشرين اللي جرا هذا أو مسيحيين والجسوا داي نمن غزو الفكري وحلا جرا هذا وطن والجسوا داي نمن مارتي علمانيين هو الدولة دي هي قالوا مركا الدين تودي أي رهدين ما أنفعدو أي مارتي كدكتين أيجا مارتي بهالكي محيه هاد أي كدكتين إن أي كدكتين منهج أي كرغمان أي كدكتين أي أسودي بي مركا مسلمين تي اللي جرا هذا مركا علماني دولة يهلا كلا ديري يدين تعالى كلا ديري دولة يدين وإلا كلا ديري ساسة أحي مركا ضدك ساسة وهذا عالم الإسلامي قصد أبضنا حكومة ودو دين تا إن دو حنرش اللي حياء أيام مركا لبقوا قيبسا قالوا حويا وقالوا متطرفين على يداد الدين يدد كيد ولا ما دبوا على الدين ربان العبي قالوا نحوغا مارتي معتدلين على يداد هذا وحويا أيك إن يتكذان دبك مقبان إذا قف منه تكذان دبك مقبان وتدين يا شر دبك مقبان لكن وحويا إن نرش هي دولة نمديك أي سنو أو قرانين تاسه الشيس بقويا مركا مركا رجان مركا ولا لها هي وحا كلمة ديهين سيدا أنا نكو على الاعتقاد سنة حيوان وحي كلمة ديهين حقا رجع عن احترامها كجيرانه وأنا قد دبع جاي قاوح وسكي يا مرتي غفكو قيمها أوليها وكو قدرية دي علمي تهي دي رقنمة تهي دي عقل تهي وكو قدرية وأنا ما أرتكمتي كو إكرامة دبي عادي دي أساسك الحمد لله مركا أي مركا رجع عن احترامي كجيرانه كنتي لبضو ولكن هتنا واسك كذا ووجب هذا كم وقت هاي نتو كذا سلامتي إيوه وقت كجرن إيسا ت ت مارت عيسى وح عبد الرحمن أنا وحنا نقول إنه وداد إنه ورد وداد ده أنا قد مارت حركات إسلامية إنه كسب برباري أي شكي إيجيرة شكي وإيجيرة رجي هاد مارت جيبوتي رب ما كأغاني مارت بده وقتي مركا دي رجي وأغاني مارت وداد لكن استعد كم برتيب ميجر لكن يعني مركان وركي سدق دغيستي خوغا waxaan ka dareemay inuu ragii حركات الاسلاميه ku soo barbaaray inuu yahay ka dareema ma hubo cid aan hadda kala sheekaysteen ma aanan helin reer jabuuti hadda waxba kama aanan helin marka saasan marka aan maleen marka laakiin hadda dabciiga oo aan ku arkay waxa weeyaan khadkaas inuu ku socdo ayiga muuqad bas marka waxaan idii aan marka ku kala haystay labadooda ninka la yiraahdo عبد الرحمن عجابني عبد الرحمن وحن كو هيستي وركي ومارتي وعبد المختار هو قضية دي سي عن ليا بسلو وهذا له يبكي قد ما يسي مارتي يعني حتى يعني حتى يعني علمانيين بروفيشنال حتى أنا كو أقول إنه رواب عجيب واي مارتي إنه مارتي دمبيلة هو عن كاس وكر مركب وحيالها كم قن هرت وحويان وهذا غفوا إنه بروفشين عليه هاي تجيراي بلي أنا واسك عجيب واي هذا دجال كدم كدم بكمع دجال كدم بكمع دجال كدم بيا الروجلا دم بيا الروجلا شدة مارتي يصير جوينت إيو حسوق إيو وحيالها وحيالها كدم بيا الروجلا لكن دجال كأصلا هن دم بمع دم بمع مركب يعني حتى حق إسلامك وأساسه يعني لقيا بإني إلهي مارتق وحكاك قرب ولكن مثلا الصحابة دي كده عادي كل قد ودع عادلين وهنا خانوا ضدك يعني كده ينا الصحابة دي وكده حلعي يعني مركا عده وكل شيء تديري نينك دقال قلو نينك دقال قلو صوت هو كان وروح حاسب عالم كان كمجرته وهذا العالم كان كمجرته ومارتق قالت حتى وقت فقه أزواجي قالي ما كجرته دقال قدم بيا الروكرا دقال قدم بيا الروكرا دقال قدم يما ساس درتي المركه وحان ليه يعني انا دقال كي قدم بي ودي تو دقالما وهدنا توبه عيد تقانب ان اركين اد تراهد وانو توبه كانوا مدو الا قونين مات وحي قال لا ادو قبتت مارتي بالك محيه اتكحر مالي سيد حقي سي مارتي
يعني غريب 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 يعني مركه واحد يجري واحد يجري بلا يدين دعدي مجعل يعني لكن هذي دعدي واجع الله بحاجه جلال دركه لو برتان مركه رنتي يعني كيس ان كو برتي نقطي ادي اد سويت حويا حتى علماني متطرف الى تاي صباح متطرف حتى وحكه متطرف سنه زيجي وحن حتى الاقوانين العالم كبل لقى اقوانين قوانين تعالم كبل ان كجرين حتى الى الات كان وحنا رأيي ما اسكا رأيي ما يعني انا اسكا يعني رأيي مرمر مرمر والجو قول يا هي لكن واحد ما رتي بهالكلمة حي هي قانوني اصلهان ان اديق مارتي اد مارتي صادر بتاع اوف زرتي وديك هوائي قال لي هذو نقول يا قف ها هوائي مارتي يعني قفك هو اسوي كسور دعه انه علمي كدبه وغريب واي واحد مارتي إنها يستوسي عن فلان مركز حتى لو حاوي رأي ده كي بطلع يارتي ها مارتي واحد يعني حتى واحد وريبتي مار وحوين وحوين بحكي أمه إنه مركز هرم مارت عميل ها إنه مارتي وشق قلوا شقينا أي إنه مارتي مدحت لي مدونا أي وقاس كسوة أي وهل كان كسر رأس ده إيش هذا مارتي أما سوري هاي أما سو ده كده راح سنة سوري هين سعقل الحين يا هي عجيب والله هذا يد هذا ايش هذا هذا السوداني متى كانوا حويان مر انا قلنا لا لا احنا لو هذا اوصله حقين ولا شو جوقته ها نبا وحو يقول يري مارتي ورا هدان هدان كسيده ان سي وركساري وركساني دو تد عرضي دي مش ربان انا ادي وركسو يري اذا هو حنا مارتي ان ان اللي قدي لك بقينا اسان يسومو كده لين نولش بحكي حرنمده ان نولش دن اي لو دفاع سومو كده نولش إن حرنمده كقاليسن دو حرنمده لو دفاع ميدن لو ها مركزين سو هلا نور لا عين ربنا نور ربنا والله اديو كي الهي مارتي وحويا وحا مارتي ما قالت هذه سيدي يعني سي علماني ان فكرت اذا ماشي كم وقت واخر بدن كلهي سي علماني ان فكرت علماني بدن كما لبارت اخر وحد عاده سيغتو كنيس نلو هنا هلقبنا هنا هالكاس كسوي بعد حتى ولا والبراء مارت حتى إلي قلبي يقع حتى يقول جيب يا الهبلين أنت جاهر هباء إن أنا بقول مجعيس رابر وهو سيدا سولاني ها وده نيم وأصله وأكو جير تا لكن نيم سيدا سولا ما فكر ده قلدنا وسكنا فح ليش أن دين على جه الله يا آخر على جه الله يا دين على جه الله يا دفاع على جه الله يا جحرني على جه الله سموه جوا الله إنت حتى حتى تقارنا قال الله قال يوم أرتي ومضن لقبابي شن كل عسكري أنا أكوبا بين القضية حرني ما أرتي أصلا ما أرتي قولي بكو أنا كوب قوليس شلين أنا كقبي نقول لا هم ناس قرنيس نقول شبل نقول شاب بعد حقين نقول شو جوكتة قولني ما أرتي أنا عايزة ولذلك هذا هو يدك المسلمين تاعي يعني وإني وحي سوها وحي يعني ورسمي وحي وأنا وأنا إجماع وحي إني قولني ما كجيران قالوا ها مرك هنا يبارك الدجال ما أنا لقلت دير راي ها إذا يقانون لما دي وانا لكو هيستا يحول أنتي وانا هيستا قرما قرما حر نقر إن الدجال إنه مرك أن مارك استدفعنا الله ربا نقول له إحنا ناس قرمس ها بحالك محي هذا دادينا من ده كله بحوي نلش بحالك محي عمري بركي سوا ده لسمنا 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 الشيء أنت أبنولانيس حتى نلش هذا تمرك إنه أمد ما أرتبه لك بالك محوها وتكتد وناق على شبه يتاريخ حالنا قلنا فيها إلهي كبه ما أرتني عندك الإسماعيل نحن كسو النقضة وحويا إسماعيل بحك محان شيء عبد الناصر إسماعيل عبد الناصر مركو وحيالها ومدى عن هور مريا مدى عن يعني ما أرتكيس كي عبد الولي هذه وهي ستواكو أركي مركا لابد نقطة واحد لابد نقطة واحد مد وحاد تري ما أرتي أسوغو محبوسة ها ورحمتي ماشي سان مارتي او ورير كيراهو خامس بحوسان هذا ورك لكن سيتا ورر محبوس وجهي دائما ان نسول لبس او مارتي مر بركه قاركود وا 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 كو قال لبس او مرموخه لكن هذا كسان وسو قال هذه النفت هذا انا كنت سان مارتي انا محبوس ان هضله وحقوق ان لي هو حكت قال هذه مرفشين الميد هذه سياسي معي حقوق المواطن حتى فيري مركي أنا محمد سياد بهديل كان نجح حكومي فيري هارت رونتي وحماشة وأنا إلى هذا هو سؤال إني مارتي وجب وسؤال حق ضدك وضوع وعد عجنة وداد نمدا والدولة دون كهالروح حير حيره
سومالي ذا أوفي عن مركب والحق ويحق ويقال مركب مصر لفيري مركب سوريا لفيري العراق ديل لفيري حتى سعودي سوت وحوي حتى واحد هو قرنا يسأل نقول ديل كحكومة أنك وشيل الموت كجرنا أنت كدين تبري جرنا هو حن آمن سنة الجر جر مركب من مد صوفيها متطرفة وأسجن ديل كحكومة وأسجع حوالا الوهيس ديل كحكومة يكون أنت موين تاوى مركز أنت ورقد غرو يري محمد سياد بر غراي هسوير مارتي وهاي مارتي لقى صحراء أي هل كان كوها أيام صدق اللي حب قال وقف أيام مارتي بل والله كبح ذا ماشان وفكر ذا ذا حمبارسن وهاي مارتي ماشان لقى قفته يعني فير تطرف كفير يعني غلط تطرفين هو قال غلط كاسيلين حتى ما كلا يقاني الحقوق حقوق ده حتى ما كلا يقاني حتى حقوق ده ما كلا يقاني مركا ده مو حتى المارتي دلكينا لكب الدلي أو حبسك وين لك يعني أو وحويان أيدنا سداس وكان نينكستو أنا كمدي وآخرين جيل كبار ها دتكو مركا دتكي دتكو ده محبري جيل ها مركا حقوق ده حتى ما تقاني مارتي يبقى حكي محوا إن الحرم هو أديج مارتي عن مارتي عن مارتي سياسيا إسكسي هرجين واي واحد حق يجا قاده مركا هذا قلنا لأن وأكون مهتمين أبي أدي من تاس وأكون مهتمين ومارتي يعني كيس كاس وسومالي دقو مني ماذا كمتاي ورنتي وحوي oo adash anigu u haysta in aan dulmi la ugu haysto ana u haysta oo dulmanahay aan hadana intaas waa uga mahadinaya oo intaas waa uga mahadinaya sababtu wax weeyaan dadka kale oo nala midka ah ma qabaan intaas ha ma qabaan intaas haaskiga iyo ogol yihiin wax weeyaan wa iimaadan wa imaad hatta wax weeyo xiyalaha dadan wax weeyaan ma hartay baa halkii maxay aniga shakhsiyan ajniya shakhsiyan dadku hatta qaladu wax weeyaan wa shakhsigi shakhsiyadeedu wa yaqaani وانا إيه أقولي لكن مبدأ يجوا هاي استوى حوي مبدأ وح صوب شخصيا ننفي عن وياه لكن مبدأ إيساء وح أذقوا وطاه ساس إلى هذا تذكر وش هذا سمو جيدي مركب واساس وياه وإيه ماذا سمو قلنا هن مارتي يعني شركيش بالك شركيش هاتو وزيردها هاتو لبذا نينه ووينه هذا وح إيلي ماذا مركز أن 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 أي شيء مارتي إلا هذا إيه ماذا نينه وح باكره تماي ما هني رجع كله وزيردها يكون وإيه ماذا ها مركو وانا إكرامه مركو حاولني ورقنا ما تقاني ذي رقنا ما تقاني ذي ما ارتباه كيميل وحكا وحنس كذا مدنا وحويان بده كلام وحويان نكل إلى عبد الولي دلكي سوا كفر حسن هذا ما كوش شيء جاي صبتوا ما حن كفر حسن ما هن إن دلك كفر حسن أديك دلك جديد فيري أديك دلك جديد أنا أقول مبدأ وحن كويس ده ها من كانوا عقيدتي إسلام كودمي مرك أدينك علماني يدهدات هين شغلك مالي هدين مبدأ إن دين للدفاع أبو شغلك مالي هدين وادوك تعديك عن شغلك مالي هدين واحد كقصة يا مر دين دادك دادك نلاش نلاش وحصل قواد وأبدا ها نبض إياه نلال أدسك أبدا نبض إياه نلال نلاش قف كان كنتو نلانا محوس يكون نلانا نلاش مرك الدين تعلو الدفاع أرت إلى تفهمت على رو ها إلهي فيري وحولي إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون ها فيقتلون ويقتلون مركا وأساس ودين تال الودي فاعدة نفط يمال كوا نفط يمال كذا وقال سنجو حوذا لكن يجينا دين تال الودي فاعدة دولة الإسلام كحتى فيري وحوي شنط شيء أو الدفاع فاعدة وحكم دين تال أبوها الرئيسة مركاس كدي بواي نفط هذا الدين لو هيسه يا مالك سمو جيده هذا الحق او سن حق لي سمو جيده شرفك سمو جيد يا ما وحيالها سمرت ال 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 الدفاع دوله نمد وحات الدفاع على الاسلام وحاس هذيك شقدي ما مرك هذيك شقدي نوا ها الى دين دفاع ثاني الى دغالن ثاني ان ما ارتب بالك محيد حدود ديت او فيثان ولا شقدي لما ها هنيك سوا شقدي ها دين تاعي قدر نفتي دين تاعي قدر مالكي دين تاعي قدر أرورتي دين تاعي قدر ود مارتي مارشي مارتي شريف ليراد وأركا إلمي يجالك ما هن وحي أنوليهن مارتي أري ما هسي أنولي وحي الله كهن وحي كلنا ود مارتي أولا أنا قلوبتي وده حكمي لكن إني أمضى وحصو برتان وأدين كيدين أنفع يعني محاني ومارتي أرورت هذا الدين لا لو دين كوري وحدين بر مع محمد عمبي عروتي سيا غرنا عروت عندك كهل عندك كهل ودك كهل واحد قولي ما دي سالي يا أخو واحد قولي ما دي سالي يا
إذا قال واحد يقول محو سوق سوق الحواية أتاق محو سوق سوق الحواية ورمية قلت قيادة ولا إلى شدة حتى هذه دجال لقرو إن مش أنت دجال سوق قالوا دار تعرف بني من سيد خالد من الوليد وانت سوق دجال انت جاهل إسلام بسوق سود سود مالك سريتي سقول أنت يري بلا نابت أعين الجبناء أو الأرناي ها جيك يا جمال المارت أنا جب واسد وكله مال الحبة دي يقول ما سبوجيت waxaan marka say u hadlaayaan mar dadka jinniyo gaalada la joogana horta boqti ciladaas ay ba qabaan si ay u fikaraan nafsi qalloocan oo moqti foorarta aad billahi shaydaan si foorarta u fikirtaan adinka dhan oo qofka xataa uu san aqoonba isna isma yaqaan dadka lama yaqaan meel uu loo socdo lama yaqaan ma mushkiladaana jira haysad mid kale abdinaasi kii ku soo noqonayay waxaan kale kugu haystay markii taybi laga baxo ninkan markii ninkan xaqa lagu dilay culimadu dhamaan ka iftootay نيجي نيجي أنا قعدت دولة ده هاي فلسة هرول الدولة ده فلسة لكن دولة فلسة أنا ما جو دولة ده فلسة أصلاً هان لكن دولة فلسة أنا كنا ما جو سو وجهي مركا يعني نيجي مركا فلية وكو في أيها سوت وحوية وحد إلى هاي وقلا وين وخطرة وحتى عفس لهاي سيد المسلمين تو يقاني ونعفس حتى لهاي عفس حتى مال طوب أنا مال هاليلا أنت بدل ساس هاليلا مركا محاو حط هاللي ثورة حب هالي ثور هو نفتي نف عن مارتي نف عن سجدودي نفت الله ده ضواتي ومد الحق منه الذين لا يقتلون النفس التي حرم الله إلا بالحق إلا بالحق يا ضواتها كان حقه قال مر كان حقه قال هيرو مارتي باكي معي ما اسكا امس ما واحد صبر مد كانوا كواسته وحويا مارتي يعني هنا دولتنا سو اد وسو اولليسي واوغه ادنا وسو اولليسي واوغه مارتي دتك مارتي يعني لذي بدأ هنا مارتي يعني إعلانها شيء جاي وأوجه مار ولا صعدة لكن ما كان دفاع عايز يسوي الدفاع ده ما كان الدفاع عايز يسوي الدفاع ده ليا تدولي ببلك ورب الله القاضي إن مارتي وحي ماذا إن ولا تعامل سيسي عدالة واضح ده لكن تغف والبساس وإسكلا غف والبساس والله لكن هذا ما كنت صايع ما مثل مركي أو داهر على سوء للدوري داهر على سوء مركي للدوري وحن إلى هذا وحن وحن إلى هذا فريقي ترى كلامه وحن المركي اللي دو ده يسي وايش الهم وكذوني وهاي وحن يصير أديك أنا مارت سجال شمال كي يكون يسي إلى مثل يسي هبنك يا مسيداي أسمع أنا وحي كذب بيو مارت وهاك محو قبيلة دي بختي ومارت أديك أنا كستو هاد قبيلة ده مركز تبص ومارت يسي كم من كورة قنتو وهدو علنك وقبيل أنا كده يهنا وهوست كوله هدي علم أتهنا وعلم كي وعادي سكتها هاي حتى اللي يري وذا ددي اللي يري هذا كور وحن يرونتو ذي هاي مركي اللي يري وذا جنك فقي تركي كم جنة تجيبه حتى وذا ددي ساسو قارقني مارتي سحام قارق مركي وحويان مركز دفاع يسوا وحن مركز حبين كسر عاكو كل عاي نيكي هذا دينك مارتي حوجا المودينا كسيد سيان دينك لسرم مريني لكن هذا ما حد كل عادي وحد كل عادي في فكرة دي مارت مركو كويري مارت محاد وحوسو سد عروني ما هو وكو دفاعي ومارت أنا حد قلته حتى كما أقاني لكن مركي هاد سجيا مركي كفاية ما يقدر وده أساسي على داره صار كذا وحوكو كان محمد سياد برا قران كي نصح أساتير ما يمنا ما نصح وأنا كيز وحو أهم وقت عالمي وهد بجو مري الحاجة هاد كهليسي حاجة علمي هاد كهليسي ووركي دي دوبني وتقان وقرب كاجني معروف واي أنا جا جوجنا يوم مرت بالك محيا وحيورا تذكر أنا جوج أنت بني أنت جوجتي وابدين تذكر أنا جوج وورلا يقان عالم يضوبن وركاس الله ده مرعي يا لا سلام يا سلام عجيبة مركاد ترك هذا زوار دفاع لكن وح عالمي هذا ترى بجري ما حكروا نعيط قال قصلا كوكني تمرم بحال هذا وح كوك يعني وح ديفتين ما أعرف بالك ما حيات قال بلقى حد ديفتين أساتير موسي لوجين مدحوين موسي لوجين هرت معايبة مسوا أما مدحوين كيس كارتن وأنت على موجين إن التراهيد أريقة هرت إني موسي لوجين أنا كمك موافق سنتوت وحوي أنا كوا حنكرنا يا ما يعني لا شقنا الدولة دوا كجير جير أنا كواقع أنا وانكرنا يا الدولة دوا لا صور لكم يعني كوا صور لصور شقي سموجي مركب مدحويني انه عاوى وحي الغبري سبحي وغاده هو ضروري و. ها انت يا رد هردد الوكال مقنع وحي مركي واغبري وحي اللعي حالي
وكدم بي وين هو هذا هو ملك ما أغين كيف لانو انت اللي يقول عالمي ما أغين ما أغين ما مدفع له واحد صور انه ما وايس كده واحد عبوة هم كبير هو ما أغين متكلا حتى واحد هذي ما ليابه واحد هذي ويل او مارتي بهلكي محيد حمر ويني مسؤول كاها مارتي آل حريب يعني مركز مركي مركب الحوين إنه مخايدة وحكت هذا ما إنه مخايدة كده عم هني وحي مرتب محمد أمير كبيح يعني وحك وحك وحي كل عيون وقاذوه سوى الله يصدق نبدأ له مسؤولها ومرتب ما مؤجين ما وهو ويه وعيك لوه وعيك لوه حليا مركي ومرتب أبي أحمد ويجي ومرتب اللي يري مرتب وحبالش هو وافق وحي هذا ليه يعني مين مين وحاس ما هم مرتب توافق ولي يري هذا ما قانوني ما وياكو يري يا سكيلا ابا وهوري هم ما بوجد ميا ضدك ما حدا هو حريم منك ما حماش صف ولا وحو بدلو هدا فين ويل كان سعودي انتو بدل ما تقان يا انت سو قرني وحل مارت اني ما كان سعودي وما هل مال كنتم هاي نك اللي يره هذا وا تقان نك اللي يره نك لورن جيري نك لورن جيري هل اورن جيري امور سادات أول سادة عربتي أنت صوت دجال أي كوجلين يهود أو ودن كودي ودن كفلسطين قاعتي وأنت عرب دجال أي لقى شيء أبين أيده اللعوجين وتتري وموت ووسك حاري كنا ستك وسك حاري سك حادر هسوي خد بك يجي مرتي تاريخ دن ودب جنبي هي أمة دن ودب جنبي حاكم حاكم ما حد تقنع يا كيلا محيط يا كيلا محيط يعني تو تلبيس انت على الكفير بدك تلبيسيني واحد كديه دفاعك كديه واحد دفاعك كديه وما تدري يعني واحد كاقدر وما تدري لما هذا عقلي قودي ما ارتكم قسيني وحيالها كاقية وحا كم اذا ما ارتك وحويا ما اللي وين نواتري مركي قضية دي هل كان هاي ايه مركي نين كاس نوات اتهبي دولد وين ودتك يا مارتي وحد كاقدي قيسها دولد وينون اللي قهرتي كلي هاد مرنا ودنا مركي قضية ده إنه تكفر قلبنا وواتر يا بان مرت وبندي كنا هاد سكورة ليس حد كتقانا وحاس مرت دولد ما دولد ده إنه ما هو وين اللي وجبي يا دجال كنوع عاس قريلا هذون تانجي هايسة حد كتقانا واحد بس كده هايسة مركه كيس كومده هتلبسينيو هتلبسينو مده خالدي مده خالدي ولا رو ويلاهي وقبه متك وحوي قضية دي هذي ما له وذي مشان كده عادي ومارت سومال قلبت وحيالها ليها بكم انت هاي وتك هذا شيء مركزه انت سوت حنبيسة سوت حنبيسة تي اتير مارتي حوقات وحلي يراهذا وحن لقانا مارتي وحلي يراهذا تحلة القسم اتيري تتكاس مارتي انت اللي بيسا مارتي وحلي باي وما مارتي دا يجي اللي بيسا وين وقضية لنا العدوين ومارتي بهالكي محا عدالة دي الدومي نيسا وقوانين تدومي نيسا وعقلي تدومي نيسا ومصالح تدومي نيسا يا هيا نندن يقضية لنا مارتي بتالتك العلو تلقطهم تاسد حليظة يا مارتي بهالكي محا دادا إماناي دادا حوال كبايا حرن مدى يرمش هذا يادر وراح تكون هالي سفير ادن وليا وحيالا كلهم كوها يستوحا كميدا فيريا ياب يابكي قدامه موشينكي أديك موشينكي يعني أنا هو حسد وارت شقدي معه وهذا وحويان حقة سكوها يستا سكوها يستا وهذا يعني حقة مجهود أيضا هذا أكل جرنق ما لكن أديك جرنق أجا أن هايستا سويت وحويان موشينكي إنه صحي واقر إنه شرعي هرتواقر إنه مارت هير لا أقبله إنه جاري أو مارت أو صحي حي وعسجين واقر كدي ومركو حليده هاي مسوره قالها مسوره قالها ما دام ميرينا مر مسوره قالها حي ما دام ميرينا ما كدتك ام ميرينا ان ما كان مركه وحي ودان اي كم يقافير يدك يا دريسه ميقاني واي ماشي صعدان ميقاني وحي دام كدلنا ميقاني هذا سي شيغه اولي مارتي مسعونيس ايوه هو تغان مر قانوني ما بهلكي فعليا وقانونيا مسوي حوي رايوا مركي مارتي بهلكي محيه مدك لو حويان رجع كبر حاله له رجع مركي بحيانه أو قانوني نخون يسوع وحويان لا بتشروا حويان أدمكت أديك لفت هذا وين أدمكت برادبشن تاو لا بتشروا مركي أنت سنجارين لين ما أرتق ضه أنت سنجار حد حاجة إسلام كان كاتو صاي يعني وحوي قد يد
أو بهل كم حيهد حدود ده أو شرع جاهي ووي يعني أنت يسن إمامك جارين وحوي والله مصالحون كرا في ريام يلا كاتو صاي والله مصالحون كرا سيد النبي جب مارت وشيء لكن مر هداي نك مارت الرئيس كجارته كذب لم يعلن كرا قال له معلن كرا قال له معلن كرا تلو واسدي مر هديق مرت منك مارت أنت ما ذحدو أيسن جارين أنت ما ذحدو أيسن جارين وحوي نك واس واس بدلك كرا وصحوة أنت وصقلك كل عنا واس بدلك أنت سنين كان جارين واسبدلي كرا هذا ومركى تكتو ومرت يعني مركى رأي قال قد يبان عينه واسبدلي كرا مركى فوت كتانا واسبدلي كرا لكن يعني بهلك محيه لمن مرت كان نقضي هذا ديجو مرت بهلك الشرع كديجة ماذا شرع كديجة لمن كان نقضي محيه لمن كان نقضي وحشر عينه يعني نكى أرنت اللوجي وقاء بارك شابد كروف كاسة شرع عينه هي أيه يقولون مركي هو حبارد مركي شرعي بقاس هذا كله عاد كذب ماشي كذا نقول كلام وماشي الضمبو وفوتكا أما أمارت أمارت يشوف يمشي مركي اتباع أنا وينس بدرين كواريكا لكن أيه ذا لفت هذا معلم له هذا صفوتكي هذا فوتكا لو كلا بحاجة مركي كذب لكن ولا لو كعلي أمارت سيد ذو حد فاعس سيسحمة سيد حد فاعس سيسحمة وحويا يعني مر إن الآن عمر يعني وحويا وحيرا مثل عربي هاجر وحيرا هذا عين الحب ها عين الحب عن ال عن ال ها عن العيب كليلة حنا كوفي عنين ما حنا كوفي عنين بهال كانوا شعر كانوا كوفي عنين عن العين الحب عن مهلك عين الحب عن العيب كليلة ساس وكان وعين الصخط تبدي المواس مساوية له يعني إيش وحج عليه عيبته وكان لا إيش هو إحنا عبينا وحوي عبهاي موجسة مركول لك علي بارت وحسيها عبابي يعني هنتي هنتي هذا دتك الكلام وقدرية كميتها لكن هذا ماشان أنا كل على كبقى يعني هتكون عايزة ماشان سويت وحوي يعني عدل جوا خطر واي مركو وحوي إن دتك محيا لها وأبجرليس إن فيريا ولي بوا بوسي شيء جاي دتك الصومالي داهي هدي دتك هذا ما أنت جرو هذا ميلها كهاد هذا لا أنا أمك هذا لا لكن الصومالي دا عقلي قالها كهذا لا، سومالي ده عقلي قا، أو سومالي نمادي كوجرتو، أو عقوشي لجوية قان كوجرتو، لا سومالي ده كوا حلو لجو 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 عبيرة ده كمان تيا كوا عقوش عبيرة هاي، يعني وجيران ثمانين الجاية، بقولك ثمانين الجاية ده كمان تأذو صرصر هي كوجرة، مثلك ولي بقولي ده كا وركا وركا جدار وفصيري كوجيران وسيدا يعني نبر كماشي حضن تلاورك وركو ماشي أصعدي ماشي وكيم يقاني كمدي أفسرة مركو ولا لك علي مارت وحن يعني سيد ستة أوتوماتيك ها وحلقو فسرة يا وحين قبيلهم كدي فاعي ستة أوتوماتيك ما هن مارت وحتي على معني قد يعني إله إله سبحانه وتعالى من أديك سدوا ما نم عيسي من الجعلية هذه دعوها فإنها ممتنة بوير النبي صلى الله عليه وسلم كنت قرن كبرة سمو وجهه مرقولوا أنا هدي إسكان إسكبري يالي كرنا ومارت يعني نجير كلها يا جيرك جيرك ما قصلي له هاني أي لا يدع كرتو لكن هدنا وحويا وحاس وحد سحمة مرك التوذيب والفهمي ده زي ذيك اللي راسي ده داهر على سو يا ذكور كودوس كعدي لكن هذي هو مارت بحكي كي محيط إسكلي كده قاعد ذكي ولي ما مارت هنا وعدالة سميني سيد هدنا مارك وركا ماش وصعد إلا كرتو وخطر واحد ما خطر واي وحي هلا مارك الداد مارت وحن صحه وحكدي فاعل خلاص واي وعبابيس كيس كاس مارك انت هسا نعديق انك هاقب حايا مارك ولا وقع لي بحالكي محيه هدنو وان كفر حسان هاي هدى بوكو شيقا يعني بحالكي محيه هدن يعني موقف كيقن وكفر حسان هاي سبوتو حويا يعني مبادئا قدري لهاي مبادئا قدري هدى بوكو شيقا وحن وهاي استان لقى إن أنا حر هين حر هما دون أنا ما يرى هذا أنا وحن هذا ما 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 يهين من يهين ما يهين هاي راه هذا أنا أقول ما يهين أنا راه هذا نكلا يراه هذا معارض ما هين حر هما دون أنا ما هن حر هما دون كنا هاي ما هن حر هما كنا هاي مركي هرنا قانون أنا لك جت جانا الله هاي هديرنا أيضا كي أنا لك قدر أيضا كي مركي هرنا لك قاضي قانون كي نلوه هايستي قانون كي نهديرنا أيضا كي أنا بصوت راعي راه هذا مركي لا بق ولا بلا بحر هما دون أنا هنرا فسواي ها تعال كنا ولا وان الدين وانا عقلي وانا وحوي وانا مامو فيرين أمريكا ماشي كده قال لهم سبحان ماشي كده قال لهم طب ما تقان
أفغانستان كده قالمي العراق كده قالمي سوريا كده قالمي أدونك مارت ميرجي باكستان كده قالمي ماشي كده قالمي سمحت مرش سمو قد ميا مارت بهالك محي المحا يعني أمريكا بدفاعي دقال كهر تقال لي راد دقال أنا قصوا الصعود الجهادي يوا مع عقل قاسي تقرن وإذا أديك مان أسد أمارت دقال دقال أدتك كل عابيني دقال أدتك كل عابيني دقال أدتك كل عابيني وأنا لا أدري رأي من عري الدور أنا الكل أدري رأي مرك صدقال أدتك كل عابيني مرك عقلية ذا نوع عاس وكليتاء وحوي يعني هنا علمانية ذا شيء أمارت العقل لهين حتى أنا أطلق دينا على الدريمة هذه عبد الرحمن يا رجال ورا سي العقل لهين حتى أنا أطلق ذي على الدريمة دقال مرة من أتذكرني ما حاس كذا في أمارت إلهي كبق وسيدي صدام مني مدة لبعد وحوي يعني محمد ريسان كور مرة أسيعير أسيعنا سي استميت أمارت بهالك وحكو دفاعي وذات كنا أمارت هيدات وذاتنا مركي يعني ننكا بروفيشنال كهو معلم كقرآن كمعلم كمارت الشيوخ ذا ودرين تأخير ننكا بروفيشنال اللي يرى أما جماعة وحكا لقين أما مساجد وحكا لقين أما ودكس القرآن هذا لقين بروفيشنال اللي يرى إنه نمن هو أن من كان مارت السياسة ده صوق علي ودينتي إلا السياسة ده هيو خد كيدا قاضي هو أصبرك أسجي علي وجيز بوحوي رجي أن إسلق قاضني إن دينتي مارت السياسة دي كسو علينا دينتي سياسة دي إن دينتي كسو علينا وإلهي سبحانه وتعالى أن تؤطي عنه وإلهي أن صومالي ودن مارت إلا هو مسلم وآل سنة واي أن مارت إلهي كؤطي عنه إلهي أن قدم بينه رجي قرار كاس قاتين أن كوضة ترسانة سو موجي دي مركا هدد ما لأي إسكبت دلين عنيقا ما أقاني لكن لبدو با وحوي اسمد دلاء كلا لبدو باسمد دلاء كلا اسمد دلاء كمان كلا عن محمد وحكا قرنا يسايا سيقنا سي إن للا آنا ومارت يعني تولد وأجي هواي محمد وحنا كوا قانا سجى وانين علمي كله وحلاقي يا علي بوجيد سد الجامعة الإسلامية وكسب بحاي وحلاقي يا وانه سمارت اللي مارت تخص بس معلومات كوكليه حاجة علمانية ده إني سكيرتها لقيا وحاجرتها سيا مارت وفهمتها واجي عرته عشان نرجو ده ده كجري شرك برلمان كان سواق الشيء عمر فاروق كم يذهب مركي قانون كي بهالكي محيي هاد أي دكتين مركي أني وحليوي دي مركي وان دوري مركي أنا كهل الدوان وان دوري مركي سيجي هادين شي عمر فاروق أيه يردب ماله مركي سان وحايري شي عمر فاروق دين توايا قانا لكن نمان كان وركو ذا ميا قانا نمان كان علمانيين تا وركو ذا ميا قانا ويتلبيس بذيني يعني ورك لكن نكان نقول وقوقة الماي وقوقة الماي وهذا مثلا دينت وارت دينت إسلامكم وحويان ماشي مصادرتها ماشي اللقاء قادنا يو شا مارت قانونك شرع وارت دستورك اللقاء قادنا يو مارت أي قوة انت مركة تاسو كلام مارت وقوقة الماي مركزو ليه مالي مركزو يرمون لمن كان ميقانا إلي دينت ويقانا لكن ميقانا إلي لمن كان وركوذا ميقانا مرك على الوجيز دتك ساسي إنه يهان أم لينا دتك ساسي إنه يهان أم لينا لكن مرك أسوي وصلنا عندهنا محمد مرك وحوي وورو أسوي يقانا مرك وحوي يقانا وأني كسر شقي ويقانا أب يقانا لكن محاكم داعي أنا أقول داعي قرنا مرك دولة علمانية وقرنايو وشرع إلهي مارتي وأجيها ماشي كتاج ماشي كجوعان إنه سيء ومرك وليبو حليها إنه يير مارت ما أدري وإذا مغلا يحير ما هالك محيه دولة ده مارك موشينكي دولة ده إسلامكم ما يقانه مارت معارض ما يقانه نصيحة ويقانه وحير نصيحة ويقانه هو محمد ماشي قانون كذا ليقال قانون كذا ليقال معارض قانون كذا كطالة موشينكو قانون كذا كيالة شو مرجل مارك قانون كذي ما مارت إنها مساريس قانون كذي يدين تادي مش ميا طالة لكن يا ودين تادي مش ما طالح عبابي ليش هذا كوع عباب دين تادي ما طال وعلى الأقل سيدا أضو هلا يسوم مارت يعني كعد مارت مجعسية هذا هو هذا هو مارت بهالكيم حياة إسكبربورين هذا يعني ما قرنا يسيدا ومارت ومناشاس ما قرنا يهود وإن بديل له لواي لكن وحوي يعني مارت بهالكيم حياة لكن أدوه هيس وضع غريب
وليما مارت ورك هذا دي ورك هذا دكتور وحلو فهم أيه مارت إلا مركي مارك مارك يهرنا وكوي يهرنا ودليل الجرتي كوا نسي عقل العين هذا دفاعي ثا أروح حسن مركو عيب واي عيب وحوي شخصية واي عيب ديني واي عيب عقلي واي عيب ما مل واي حو هذا مارت يبارك إني مك قانون كذي كوي يلا أتكو عارضة قانون كوديني وكوي يالي هي قاعد كين صدي هي قاعد دكتي هي كي ما يدرس كوي يلا سيد مارك هذا يقول أدوك بدل أدوك بدل ما حد يقول بدله أدوك بدله قانون كلا أدوك كيني هذا يا هي فريو سيد السودان وحال واحد واحد واحدين مناسبة ما هي سيد السودان وحي كلو مارت مركز مناسبة هو مارت والله لكن وح يجي بإسلية قانون وإسلام ربانه ندا مبادئ دودي ومارت قانون كودي ومك إسلية دي هذا أديك أد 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 أترتين أد أد كده بتجلس علشان ما محي محاك وجرة ها سيدا مجلس كشيء جيا كقول عيسى وحوي وحلو فما يا إن هاد مارتي كوي هرنا دليل يس كوي أنا مجلس يصير وضد كتشو وحلو فصير يا مارت سيدي سيدا اسمارت فقتل كم جنته مارشين سيدا سلام نيو حنا صون قنا يا الوجيز أم صون قنا الوجيز وحيا له غريب كا وميران كواركي هو سوى ولا مارت ولو وركي انتهى هذه أنا الأصل كيسيه لي هيا وحكورك سوى له كتاب كان لو جبت لقين القانون سياسي يا يا قانون قاموس قاموس عندي هنا قاموس سياسي اللي قلت لك اولا هرت ادوك مجر هرت قاموس قاموس او بارت كتاب قاموس او سياسي او معمول مجر ادوك بك مجر روح المحفوظ كلي يا جري اعماش بني ادمك يا تصرفاتك يا اغواشك وحاد مارتي بهلك ميل اي مارتي بهلك محوها أي كو وذا قرنت هاي مجو محلوح المحفوظ كهاي مجو قوانين تورنا هذه وأساس مارتي كي مارتي أمريكا دو أي مركي جوره سكو وافقين أن يادر وار لا لبو وال وحويح وال لبو بيج كما بني كي حتى فرتي الجو قري وحوي لبو بيج كما بني مركي مبادئ الجود على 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 القرى مركي مده مركي مبادئ الجود نمتك أوفي عن وإسلام كوا هذا قا مر كم كان هذا الدستور كي كان هذا أولين قبيضة هاي وحويا الله أنت هذا الجوك تاع لبي الله باتن لبي الله أنت أنا أركي وحوق بنا لبي باتن بيشوا سموش ومر قانون كان مت كان كتاب كان إلهي مال وحوليه أصور نقش وليه وحكب وليه شو وحوليه حديث وليه علم وليه تفسير وليه وحويا قواعد وليه مال كون أكسن مجرته قواعد كونين ما محن مدك لو حنا وحدا اوغين وحدا وحدا فاهمين محن لو الزاميه او نلو يري كفرنا لو حكمه ومن لم يحكم ما انزل الله فاولئك هم الكافرون ومن لم يحكم ما انزل الله فاولئك هم الظالمون ومن لم يحكم ما انزل الله فاولئك هم الفاسقون افر شيء او كلا درن واي او كفر اي فسق اي ظلم ثم وجد حداي ما ارتباك عقيدته هي وكفر هذي ما بهلك محيه قضاها تنوى ظلمه هذي ما ارتباهلك محيه أي معاملات كتهانا وفسقوا ساسع المضرها ملك ولا لو عليه ما ارتباهلك محيه مدك على قالوا حالي يري أف حكم الجاهلية يبغوا وحكلوا إن جاهلية وكل شيء إلهي وركي على ماذا كي يري هذي أنا واثق أنا وقرنا أنا تقاني لكن محاكوا قوة عن محاكوا قوة عن إلى هدوء فهمي وين محاكوا قوة عن إلى هدوء فهمي وين محام ياتكو الإلهي سد سفيري سدح شيء إلهي إنه قدي مركي كتاب كيسجو وعير فلا تخشوا الناس واخشون سو موجود وحيري أن أدتك ها كعب سنينة أنا يجي كعب صدوية بمعنى لو حاب بني آدم وحوي ما دوا إنه أدتك كعب صدوة درتيس إنه أقل لحدو مارت حكم كإله مثل لبات بحويا ولا تشتروا بآياتي ثمنا قليلا آيات كين الحولير هكو يبسنين حولير هكو يبسنين بمعنى قفك إن ضمع قاله أو ضمع حولات أو قاله أو مركز الوبلن خاضه سيدي أيديه جيران بعلم لما باعور نكي أو باعور المدو شيقي جيران ووطلوا عليهم نبأ الذي آتينا وآياتنا فلتلخ منها نكي إلهي مارتي إلهي وكشي يقيد علمودنا إيه هذا مقع حاسل ليه جير لما وصوه مارتي يعني حولين تلسيا ليه هبار العلمود ليه جيران إسرائيليات كين لقا كين أمالين كل يوم واحد جرو لي يقاني وين واحد جرو لي يقاني مركا يعني مركا وطمع عثنا واقع ولا تشتروا بآياتي ثمنا قليلا
وهكلا منصب على الأفسد أو منصب أنت اللي هو يرينا ترى هالمرك أخذت يا كبعدي وهتدوا كان وهوذي تاس كم أنت وحويري مارت ولا تتبع أهواءهم ها ولا تتبع أهواءهم ها واحد واحد خوفكم وقتها هو الراعي وكيني كرتا إلا هوذي كم أنت مارت منصبكم هوذي وكم يدي هاي هوذي وكم يدي هاي هاي حولهنا شهوذي كم يدي هين هي باهلك محي هاد باهلك محوها عبسدنا هدا أيضنا وامدك إلى النبي يقولنا وهذه جري جري المهلك اللهم إني أعوذ بك من الجبن والبخل ها جبن جي كم أنت هاي هي بخل جي ما أنت دينت إلى وحلو بحيو وحيد ما مركب ولا لقى علم وحاسم ما وحكا قال المية حاسم وحكا قال المية ولا لقى علم نبدأ نوينا تايم دينت هنا يقان عقلنا إلى هاي سيء حوين حثوات كان كذا حفوات كان سكلاه ودينتي وريبة أوعي حد سكلاه إذا ما أرتدي الكتاب كان قاموس سياسي ما حنا له إلزام إلى يوم القيامة حنا له إلزام وحي كلام حال لو دره هو الله وشه ها واحذرهم أن يفتنوك عن بعض ما أنزل الله إليك واحذرهم وضدك ما أرتدي أنت دي ذاك أن يفتنوك عن بعض ما أنزل الله أنا ضدك في الدنيان ضدك ما وي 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 في الدنيان ضد ها ها نبى يقولها مارتي وحنا دمعينا ماشي مارتي أنا كوجو وذا ده ما يلا هقله أنا كوجو مارتي ومتحن رجع كل حد جوج جري مارك وسورة قالي ويدو جري ها دتكم مارك تأثير إليه خطر واي مارك خطر كذا ده الدفاع كري لو دسك الدفاع كري أنا مارك أعداد راعضو وخطر واي ولا رو نكيو حتى مارتي بقى كي أنت صدق قضب جديد سجال قضب إيه كيانة حكوي دمر سجال قضب أو كوي كفر عنوليب نكيو إيه كيانة ده هاي هو يري صحيح ولي جيتنا وكل مال حكى وضاح نيو سيدا سلانيو إلهي سبحانه وحب نعمه إلهي القرآن كي يتقانا حديث كي يتقانا وهكي محوها هل تاريخ كي يتقانا إسلام كفقه هذه يتقانا حكو العمل واحد نتكاد مارت كتب أردي على الأقل ما تتحفيدي هذيك كسي هور أردي أيه ولي مارت قانونكم ما أهنون مارت بهكي محايا هاي ما أهني نيو سيدا سلان نيو سيدا سلان إلهي كبق هيك بقوا لا ليا الوداد ولادكم موقت هدو هدو موقت يعني وحير هذا الكلام بسوا وخطر و هي وسد سلام النبي مركي سترت دول ليا المرت عبد الرحمن الله الله يعني منكي بالك محوها عبد الناصر يو اني هو وحا ويان مبدا ان لا يهي مبدا اسنا وان شاء الله الهي وحنكر جينا انه او اخريو او ديرو ساسن كر جينا اله سو هو بكبر يا اله شهاده كبر يدك هو الهي ام بيعك لك اي وانا دمنون هدك وأنا أقدمه، مك وحويا مكان مارتي ما هو مارتي ما هو يسقر حيو سكله هاي صور كاي سكنا، وكوان حم مارتي ما ندون ما ندوري يالك أنا أقان، هي كان مارتي بسكه الله، وحكي قانا تاريخي يومين أنا، من نبي واقيي مارتي بهلك معها إن وحن جعلان لها إن مارتي إن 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 اللي يدلو أو اللي نولي اللي يدلو أو اللي نولي اللي يدلو عن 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 جعلان لها بنت مني من أوصل مارتي ما تقال كم دمن بل ولا إلى لين جراسك روح يحب ما تقاني ذي مارتي دين تاني لا كتحم بيسان يسوق كلاف ها دين تاني لا كتحم بيسان يسان راف دين تاني لا كتحم بيسان يسان راف تحم بيسي وحين نوقفك أوصل مارتي أوصل أول هين بالك وسكات أو تحم بدو لما ضد كوايا قانا ما كان يوم نقدر أروح عن إلى هين كبر ها وحين في عناية حمين يسان وحي في عناية حمد دقالك وحي في عنواية دون كده عدي عن دقال لمير وابق قموذات ساسواي وحهد نباتات نبقد نروح ويان ودقال لأنت واي دقال لأنت واي وحن نقومي ودقال لأنت دقالك أنك مركة وانا جزاء من جسي لك وحو جزاء واي إلهي مركة دين تسعود دقال لمي ويدو أدين كالاسكو كبيرا قرآن كاشيغي قرآن كاشيغي هو القادر على أي هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم أو يلبسكم شيعا ويذيق بعضكم بأس بعض وساس واي عدي عن مارت الدي الجهادي ولا سكو صلي ذا يا قال سكو صلي ذا مركز يدي له بيان سيدا حتى من هاي ستوات مركز دقال كي إنه لكر بيان تكلي يا حن أن متك عذابك ها أصول يا حن أسد مارت بها كي محوية هاد كي وناقة هاي دي ديسا كي وناقة هاي دي ديسا على هذا هذا من رجع هذا ما ليش جوته جهادنا كم هل كرتيد وحنا كهل كردين بهلك المحيه هاد رجمنا كم هل كرتيد ينن زينستين إن اللي ديله وهذه كسر مارتي نكلا جرا هذا كشكي نوا كسر اللي حنا يو مارتي لا بس هي اللي أقول يا إن اللي ديله مارتي نكي مارتي قف دلائيو هي متكي فساد كلا فساد وعفرة ندا قال صوّر يا يرين ندا قال صوّد هل ديله حقيقة تعالى ها
نك سايل كامرك وصو نك صور أنا وصور أنا الآلة ال الإسكندرية لو من القصدي وحلي ده دفاع على القرآن شباين لسك الدفاع والإسكندرية هذا كله أنت مرك عندنا الله ما هيش مركز مارت يبهلك محوا حديث وكعر رأي أول هرو يرمارت حديث ودراي أو النبي صلى الله عليه وسلم أو مارت نينكي مارت دين تكبح أو كدر سموري ده النفس بالنفس زاني جين في لبدا سكبه هذا عرك هذا لبدا أنت زاني جي محسن كان عرك هذا وك حديثك بطال نينك اللي يرى نينك دين تكبح أيو مرتب كان عرك هذا هاي ليش أجوك تاني سامحين جهادك جهاد دورك يداك ما هل كرتان واحد مرتي ماشي اللي جوك تاني مرتي أنا صحنتين أدين كي بعد دتك أتكو كو كو كم كم عزيني سه مركز سيدا سؤال عامل إلهي كبر السلام عليكم ورحمة الله وبركاته.